بسم الله الرحمن الرحيم. بسم الله مجع علي أيانك في الله منه أليه الرحمن نحريستها الرحيم نحريستها والشمس وضحاها كوالشمس قرح ريبا وكبانتي إي وضحاها مال كذا أو برد كذا وكبانتي والقمر إذا تلاها والقمر ديحي بان قدرتي إذا قرتي تلاؤوا الرعو ها قرحبا الرعو والنهار إذا جلاها والنهار مالنتي بان قدرتي إذا قرتي جلاؤوا فيد مالنك ها مبتغى أوفيد أما ها يعني بلك أوفيد كركيس بسيطة والليل إذا يغشاها والليل هذين كما قدرت إذا قرت يغشى أوضبوله ها قرح لأوضبوله أما ها بسيطة بلك أوضبوله والسماء وما بناها والسماء السمدي ما قدرت وما لها بناها بسيء والأرض وما طحاها والأرض دولك من قدرته وما ربك طحاها في ليه بلا شيء ونفس وما سواها ونفس النقب من قدرته وما ربك أما الله سواها سمي نفتا فألهمها فجورها وتقواها وفألهم أغيسيه وفهمسيه ها نفتع فجورها معسية ديدة هي وتقواها ألك بقدر قد أفلح من زكاها قد أفلح ولي وحى لباني من عب لبانتي زكى طهري ها نفتع طهري وقد خاب من دساها وقد خاب وحاه غي وخساري من عبا خسارتي دساها دسا الدوغي ها نفطا يدا الدوغي وقريه معنا كذبت ثمود بطغواها كذبت وي بينسي ثمود الرير ثمود وي بينسي بطغواها قوقدي إذا درتي قوقدي إذا أي قوقدي درتي أي بينسي أي بينسي نبي قولي بيني إذ انبعث أشقاها إذ وقت بي بيني انبعث أوبح تمي أشقاها ثمود كي أقول مرتهنا ثمود كي أقول نسيم فما مركو بحي مركو بحي تمي فقال لهم رسول الله ناقة الله وسقياها فقال أولي لهم يدعو كل رسول الله رسولك إلهي وأولي كل ناقة الله ورهش إلهي سكتر إيه وسقياها إيه عبيد إيه ورهش إلهي إيه عبيد إيه سكتر داية فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها فكذبوه مركزي بينيين رسولك فعقروها مركزي بينيين كدنا عقروها وي بقل قويرو هش وي دلين فدمدم مركزوها هلالي عليهم كركوذا ربهم ربي قودها هلالي بذنبهم ذنبي قودا سببتي بكو هلالي فسواها ووسمي فسوا ووسمي ها دمدمدي هلاكي معنا هلاك هلاك جيبوا كس مي أو وكأكية تمضض معنا أما فسوى وس مي ثمود ها ثمود أيون سمي أو كل كس من رب سبحانه وتعالى وحنا كمر يوم معنا عقوبة سمن أيو كده شيء أما أيوة قم بعقوبة دي كأكية وحنا كمر تجين ولا يخاف عقباها ولا يخاف كبق ما رب سبحانه وتعالى عقباها هلاك يدم دمدس وكأكية عرفت هذا الذنب إلهك بقي ما سبحانه وتعالى. بسم الله الرحمن الرحيم. بسم الله ما جعل لأيكم بالله.
naxariistaha ahaa arrahiimi ee naxariistaha ahaa washamsi waduxaaha kawashamsi qoraxdii baa ku dhaartay iyo waduxaaha maalinkeeda ama barqinkeeda ku dhaartay walqamari idaa talaaha walqamari dayaxii baan ku dhaartay idaa goortii talaa uu raaco haa qoraxda uu raaco wannahaari idaa jallaaha wannahaari maalintii baan ku dhaartay idaa goortii jallaa uu faydo maalinku haa mugdiga uu faydo ama haa yani dhulka uu faydo korkiisa wasiitada walleyli idaa yagshaaha walleyli habeenkii baan ku dhaartay idaa goortii yagshaa uu daboolo haa qoraxda uu daboolo ama haa basiitada dhulka uu daboolo wassamaai wamaa banaaha wassamaai samadii baan ku dhaartay iyo wamaa allaha banaahaa dhisay walardi wamaa daxaaha walardi dhulkii baan ku dhaartay iyo wamaa rabbiga daxaaha fidiyey u ballaashay wanafsin wamaa sawaaha wanafsin naf baan ku dhaartay iyo wamaa rabbiga ama allaha sawaaha simay nafta faalhamaha fujuuraha wataqwaaha oo faalhama ogeysiiyey oo fahamsiiyey haa nafta fujuuraha macsiyadeeda iyo wataqwaaha alla ka baqideeda qad aflaxa man zakkaaha qad aflaxa wuuli waxaa libaanay man cid baa la libaantay zakkaa dahiray haa nafta dahiray waqad khaaba man dassaaha waqad khaaba waxaa hoogay oo khasaaray man cid baa khasaartay dassaaha dassaa duugay haa nafta iyada aduugay oo qariyey macna kadabat thamuudu bitagwaaha kadabat way beenisay thamuudu reer thamuud way beenisay bitaqwaaha qooqideeda dartee qooqideeda ay qooqday dartii ayay beenisay yay beenisay nabigoodi bay beeniyeen idintacata ashqaaha id waqti bay beeniyeen imbacata uu bixi timay ashqaaha thamuudkii ugu dhur dahnaa thamuudkii ugu nasiib xumaa markuu baxay markuu bixi timay faqaala lahum rasuulu llaahi naaqata allaahi wasuqyaaha oo faqaala uu yidhi lahum iyaga uu ku yidhi rasuulullahi rasuulkii ilaahay waa wuxuu ku yidhi naaqata allah war hasha ilaahay iska jira iyo wasuqyaaha iyo cabideeda war hasha ilaahay iyo cabideeda iska jiro daaya fakadabuuhu facaqaruuha fadamdama calayhim rabbuhum bidambihim fasawaaha fakadabuuhu markaasay beeniyeen rasuulki facaqaruuha markay beeniyeen kadibna caqaruuha way boqol gooyeen oo hashi way dileen fadamdama markaasuu halaagay calayhim korkooda rabbuhum rabbigood baa halaagay bidambihim dembigooda sababtiibuu ku halaagay fasawaaha wuu simay fasawaa wuu simay haa damdamadii halaag buu macna halaaga halaagiibuu ku simay oo wuu ku ekeeyey dhammaantoodbu macna ama fasawaa wuu simay thamuud haa thamuud ayuu simay oo dhulkuu ku simay rabbi subxaana wa tacala waxba kama reebi macna cuquubo siman ayuu ku dejiyey ama iyagoo dhan buu caqubadii ku ekeeyey waxba kama tegin walaa yakhaafu cuqubaaha walaa yakhaafu ka baqi maayo rabbi subxaana wa tacaala cuqubaaha halaaga iyo damdamadaas uu ku ekeeyey cidhibteeda dambe ilaahay ka baqi maayo subxaana wa tacaala bismi illaahi araxmaani araxiim bismi illaahi magac alle ayaan ku bilaabaynaa allihii alraxmaani naxariistaha ahaa alraxiimi ee naxariistaha ahaa
والشمس وضحاها كوالشمس قرح ذي با وقبارتي هي وضحاها مال كذا أو برد كذا وقبارتي والقمر إذا تلاها والقمر ديحي با وقبارتي إذا قرتي تلاء الرعو ها قرح ذا الرعو والنهار إذا جلاها والنهار مالنتي بانكبارتي إذا قرتي جلا أوفيد مالنك ها مبتغ أوفيد أما ها يعني بلنك أوفيد كركيس بسيطة والليل إذا يغشاها والليل هبينك بانكبارتي إذا قرتي يغشى أوطبوله ها قرحل أوطبوله أما ها بسيطة دقوك أوطبوله والسماء وما بناها والسماء السمدي من قدرتي إي وما ألها بناها بسي والأرض وما طحاها والأرض دونك من قدرتي إي وما ربك طحاها في ديي بلا شيء ونفس وما سواها ونفس النبى قدرت هي وما ربك أما الله سواها سوي نفتها فألهمها فجورها وتقواها أو فألهم أغيسيه أو فهمسيه ها نفتها فجورها معسية ذا هي وتقواها الله كبقي ذا قد أفلح من زكاها قد أفلح ولي وحل لباني من عب لبانتي زكى طهري ها نفتى طهري وقد خاب من دساها وقد خاب وحا هوغي وخساري من عب خسارتي دساها دسا دوغي ها نفتى يدا الدوغي وقريم معنا كذبت ثمود بطغواها كذبت وي بينسي ثمود الرئيس ثمود وي بينسي بطغواها قوقد ذا درتي قوقد ذا أي قوقد درتي أي بينسي يي بينسي نبي قولي وي بينسي إذ انبعث أشقاها إذ وقت وي بينسي انبعث أو بحتمي أشقاها ثمود كي أغبر درنا ثمود كي أغل نسيب حما مركو بحي مركو بحتمي فقال لهم رسول الله ناقة الله وسقياها فقال أير لهم إيجأوا كل رسول الله رسول كي إلهي وأهل كل ناقة الله ورهش إلهي سكتنا إيا وسقياها إيا عبيد ديده ورهش إلهي إيا عبيد ديده إسكتشنو داية فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها فكذبوه مركزي بينيين رسولك فعقروها مركزي بينيين كدنا عقروها ويبقلقوا يرهش ويدلين فدمدم مركزوها لاغي عليهم كركوا ربهم ربي قد بهلاغي بذنبهم ذنبي قد السبب تيبكوها لاغي فسواها وسمي فسوى وسمي ها دمدمدي هلاك بمعنى هلاك هلاك جيبو كسمي وكو اكي يتمنطو بمعنى اما فسوى وسمي ثمود ها ثمود ايو سمي كل كسمي رب سبحانه وتعالى وحبا كمره بمعنى عقوبة سمان ايو كدجي اما ايضا قنبو عقوبتي كو اكي وحبا كمتك ولا يخاف عقباها ولا يخاف كبق ما رب سبحانه وتعالى عقباها هلا جاء يدمدمدس وكؤكي علبت هذا الدم بإلهي كبق ما سبحانه وتعالى بسم الله الرحمن الرحيم بسم الله ما جعل لأياك في الله منا أليه الرحمن نحريستها الرحيم نحريستها والشمس وضحاها كوالشمس قرح ذي بان قدرتي
iyo wadhuhaaha maalinkeeda ama bardunkeeda ku dhaartay. والقمر إذا تلاها والقمر ديحي بان قدرتي إذا قرتي تلاء الرعو ها قرحب الرعو والنهار إذا جلاها والنهار ما لنتي بان قدرتي إذا قرتي جلاء فيد مالنك ها mugdiga uu fayda ama ha yani dhulka uu fayda korkiisa wasiitada. Wallayli idaa yagshaaha wallayli habeenkii baan ku dhaartay idaa goortii yagshaa uu daboolo haa qoraxda uu daboolo ama haa wasiitada dhulka uu daboolo. Wassamaai wamaa banaaha wassamaai samadii baan ku dhaartay iyo wamaa allaha banaaha dhisay. Walardi wamaa taxaaha walardi dhulkii baan ku dhaartay iyo wamaa rabbiga taxaaha fidiyey ballaashay. Wanafsin wamaa sawaaha wanafsin naf baan ku dhaartay iyo wamaa rabbiga ama allaha sawaaha simay nafta. فألهمها فجورها وتقواها أو فألهم أغيسيي أو فهمسيي ها نفتا فجورها معسية ديدا إيا وتقواها ألك بقدر. قد أفلح من زكاها قد أفلح ولي وحى لباني من عبا لبانتي زكا طهري ها نفتا طهري. وقد خاب من دساها وقد خاب وحا هوغي وخساري من عبا خسارتي دساها دسا دوغي ها نفتا ايضا الدوغي وقريه معنا. كذبت ثمود بطغواها كذبت وي بينسي ثمود الرئي ثمود وي بينسي بطغواها qooqideeda dartee qooqideeda ay qooqday dartii ayay beenisay yay beenisay nabigood yay beeniyeen. Inbacata ashqaaha id waqti bay beeniyeen inbacata uu bixitimay ashqaaha samuudkii ugu dhurtahnaa samuudkii ugu nasiib xumaa markuu baxay markuu bixitimay. فقال لهم رسول الله ناقة الله وسقياها فقال أويري لهم يدعو كل رسول الله رسولك إلهي وأويري كل ناقة الله ورهش إله إسكتر إيا وسقياها إيا عبيد إيدا ورهش إله إيا عبيد إيدا إسكتر داية. فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها فكذبوه مركزي بينيين رسولك فعقروها مركزي بينيين كدنا عقروها وي بقول قويرو هش وي دلين فدمدم مركزوها هلاقي عليهم كركوذا ربهم ربي قودا هلاقي بذنبهم ذنبي قودا سببتي بكو هلاقي فسواها وسمي فسوى وسمي ها دمدمدي هلاقي معنا هلاك هلاك جيبو كس مي او وكو اكيه دماتو بمعنى اما فسوى هو سمي ثمود ها ثمود ايو سمي او كلكو كس مي رب سبحانه وتعالى وحبك مريه معنى عقوبة سمان ايو كده شيء اما ايو قنبو عقوبة دي كو اكيه وحبك مريه ولا يخاف عقباها ولا يخاف كبق ما يا رب سبحانه وتعالى عقباها هلاك جاء يدمدمدس وكو اكيه عرفت هذا الذنب إلهي كبقي ما سبحانه وتعالى. بسم الله الرحمن الرحيم بسم الله ما جعل لأياك بالله منا أليه الرحمن نحريستها الرحيم نحريستها والشمس وضحاها كوالشمس قل رحضي بان قبارتي إي وضحاها مالين كذا أما برق كذا قدرت
والقمر إذا تلاها والقمر ديه حيبان قدرتي إذا قرتي تلاء الرعو ها قرحب الرعو والنهار إذا جلاها والنهار مالنتي بان قدرتي إذا قرتي جلاء فيد مالنك ها مبتغ فيد أما ها يعني دلك فيد كركس قصي طبع والليل إذا يغشاها والليل هذين كمان قدرت إذا قرت يغشى أوضبوله ها قرحل أوضبوله أما ها بسيطة دلك أوضبوله والسماء وما بناها والسماء السماء دي من قدرت وما الله بناها بسي والأرض وما طحاها والأرض دونك من قدرت وما ربك طحاها في ديي بلا شيء ونفس وما سواها ونفس النب من قدرت وما ربك أما الله سواها سمي نفتا فألهمها فجورها وتقواها أو فألهم أغيسي أو فهمسي ها نفتا فجورها معسية ذا إيا وتقواها الله كبقي ذا قد أفلح من زكاها قد أفلح ولي وحى لباني من عب لبانتي زكى طهري ها نفتا طهري وقد خاب من دساها وقد خاب وحفوغي وخساري من عبا خسارتي دساها دسا الدوغي ها نفتا يدا الدوغي وقريه معنا كذبت ثمود بطغواها كذبت ويبينسي ثمود الرئيس ثمود ويبينسي بطغواها قوقيد ديدا درتي قوقيد ديدا أي قوقيد درتي أي بينسي أي بينسي نبي قولي بينيه إذ انبعث أشقاها إذ وقت بيبينيه انبعث أوبح تمي أشقاها ثمود كي أقول مرتهنا ثمود كي أقول نسيب حما مركو بحي مركو بحي تمي فقال لهم رسول الله ناقة الله وسقياها فقال أولي لهم يدعو كل رسول الله رسول كله وهو كل ناقة الله ورهش إله إسكتيرا إيا وسقياها إيا عبيد إذا ورهش إله إيا عبيد إذا إسكتيرا داية فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها فكذبوه مركزي بيني رسولك فعقروها مركي بينيين كدبنا عقروها وي بقلقو يرهش وي دلين فدمدم مركاسوها هلاقي عليهم كركو ربهم ربي قد هلاقي بذنبهم ذنبي قد السبب تيبكو هلاقي فسواها وسمي فسوا وسمي ها دمدمدي هلاك بمعنى هلاك جيبو كسمي وكو اكي يتمنطر بمعنى اما فسوا وسمي ثمود ها ثمود أيو سمي أطلق كسم الرب سبحانه وتعالى وحبا كمره معنا عقوبة سمان أيو كدتي أما أيضا قنب عقوبة كل كي وحبا كمتر ولا يخاف عقباها ولا يخاف كبقي ما يرب سبحانه وتعالى عقباها هلا جائي الدمدمدس وكوئكي عرب تيدا دم بإله كبقي ما يرب سبحانه وتعالى بسم الله الرحمن الرحيم بسم الله ما جعل أياك في الله منا أنه الرحمن نحريستها الرحيم نحريستها لا أقسم بهذا البلد لا أقسم وأتعرض رب سبحانه وتعالى بهذا البلد بلد كان أقول عرضي ومكة وأنت حل بهذا البلد وأنت أذكره حل مد
أيحسب أن لن يقدر عليه أحد؟ أن يقدر إنه سنكري كريم عليهم كون كيف أحد يروح عليهم سنكري كريم أسقوا كريت قالوا أبوري وهذا هو الموضة إلى لكري كريم وح أودي لما تشيروا تاريه يقول أهلكت مالا لبدا يقول وحولي أهلكت وحن هلاقي مالا حول أيان هاي لبدا أوفر بدن حول بدن بان كنت ما تعجب لي أيحسب أن لم يره أحد أيحسب موته هم ليليا أن لم يره إنه سنأركن الأحد العبناء إنه سنأركن من أن لنفع نبو مضي ألم نجعل له عينين ألم نجعل ميانا له إسان عينين لو إن بضيانا رؤية ولسانا وشفتين إيا واللسان عرب كهل إيا وشفتين لوفروا اليد لا بشمال وهديناه النجدين وهديناه ميانا الهنون من أمرو عبين النجدين لبدي تشد لبدي تشد كي خير كي شرق ميانا الوعبين فلقتحم العقبة فلقتحم يعني وحو موتيرة مك العقبة تشير تموتيرة مدردرة بمعنى مدردرة اسكون نطلقه العقبة تشير وما أدراك ما العقبة وما أدراك ما أقول بسي ما محيطة العقبة تشير تمحيطة شيرت اللي ليه موتيرة محيطة هاي فك رقبة فك الرقبة وفور أرين تدري أو إطعام في يوم ذي مسغبة أو أمس إطعام وقود في يوم مال دحري لقوده مال كاسو ذي مسغبة باهية قاتشو صاحبة يتيما ذا مقربة يتيما أظن لقوده أظن كاسو ذا مقربة قرابة وصاحب وحيالة أو مسكينا ذا متربة أو أمس مسكينا مسكين لقوده مسكين كاسو ذا متربة يعني أرضع صاحبة ملك كبع ملك ككعلا ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة ثم كدنا كان هو أهالو من الذين كوي متكم إذا آمنوا رمي أو تواصوا دردارمي بالصبر صبر كدردارمي أو تواصوا إسو دردارمي بالمرحمة الحريصة شبه إسو دردارمي أولئك أصحاب الميمنة أولئك هو بأصحاب الميمنة من اكتدت كريم والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كفروا كفري بآياتنا آياتها لن يكون كفري هم إيهو أصحاب المشأمة من اكتدت كريم بحمر جورات عليهم نار مؤصدة عليهم كفرنا النار النار بعاتي نار تاسو مؤصدة لأولي أو لقد بولي كركنا لقد بولي معنا بسم الله الرحمن الرحيم بسم الله ما جعل لأيانك بالله منا أليه الرحمن نحريستها أها الرحيم نحريستها أها لا أقسم بهذا البلد لا أقسم وأتعرض رب سبحانه وتعالى بهذا البلد بلد كلا أقول عربية ومكة وأنت حل بهذا البلد وأنت أذكر حل مدعو بناية مدعو تقالب بناية هبات بهذا البلد بلد كان تحديث ووالد وما ولد ووالد بانكو بارك الوالد هي وما كي ولد أوطليه لقد خلقنا الإنسان في كبد لقد خلقنا وراء ابن حقيقي الانسان انسانك في كبد مشقه هي الرفاق تحديد القابر ايحسب ان لن يقدر عليه احد ان يقدر انه سنكري كريم عليهم كون كيف احد يروح عليهم سنكري كريم اسقوا كريت قالوا ابوري وهذا هو الموضة الى لكري كريم وح اودي لما تشيروا تاريخ يقول اهلكت مالا لبدا يقول وحولي أهلكت وحن هلاقي مالا حول أيان هلاقي لبدا أوفر بدن حول بدن بان كنت ما تعجب لي أيحسب
لم يره أحد. أي يحسب الموت هم رأينيا أن لم يره إنه سنأركي من أحد العبناء إنه سنأركي من أن لم يعني بموضي. ألم نجعل له عينين؟ ألم نجعل ميانا له إنسان عينين لو إن ميانا رؤية ولسانا وشفتين؟ إيا واللسان عرب كهو إيا وشفتين لوفروا اليد لوفشنا. وهديناه النجدين. وهديناه ميانا الهلون من أمرو عدين من النجدين لبدي تشد لبدي تشد كي خير كي شرك ميانا الو عدين. فلقتحم العقبة. فلقتحم يعني وهو مشيرة مكة العقبة تشير تمشيرة مدردره بمعنى مدردره اسكون نطلقه العقبة تشير. وما أدراك ما العقبة؟ وما أدراك ما أكوبسي ما محيطة العقبة تشير تمحيط تشير تلليا مشيرة محيطة هاي. فك رقبة. فك الرقبة وفر أرين تدو. أو إطعام في يوم ذي مسغبة. أو أمسك إطعام وقود في يوم مال دحري لقودي مال كاسو ذي مسغبة باهية قاتل صاحبة. يتيما ذا مقربة. يتيما أظن لقودي أظن كاسو ذا مقربة قرابة وصاحب وحيالة. أو مسكينا ذا متربة. أو أمثل مسكينا المسكين لقودي مسكين كاسو ذا متربة يعني عرضاء صاحبة ملك كبعة ملك كتعلا. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة. ثم كدنا كان أهالو من الذين كوي متك من آمنوا رمي أو تواصوا دردارمي بالصبر صبر كدردارمي أو تواصوا إسو دردارمي بالمرحمة الحريصة شبه إسو دردارمي. أولئك أصحاب الميمنة. أولئك كوا في أصحاب الميمنة منك تذكري. والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة. والذين كوا كفروا كفري بآياتنا أيدها لنكو كفري هم إيه أصحاب المشأمة بنح تذكري بنح مرجونة. عليهم نار مؤصدة. عليهم كوكونا النار النار باعاتي نار تاسو مؤصدة لأولي أو لقد بولي كركنا لقد بولي يا معك. بسم الله الرحمن الرحيم. بسم الله ما جعل لأيانك في الله منا أليه الرحمن نحر استهأها الرحيم نحر استهأها. لا أقسم بهذا البلد. لا أقسم وأنت رب رب سبحانه وتعالى بهذا البلد بلد كلا أقول عربية ومكة. وأنت حل بهذا البلد. وأنت أذكر حل مدء بناية مدء دقال بناية هبات بهذا البلد بلد كان تحديث. ووالد وما ولد. ووالد بانكو بارك الوالد هي وما كي ولد أطلعي. لقد خلقنا الإنسان في كبد. لقد خلقنا والأبو الله حبيقي الإنسان إنسانك في كبد مشقق هي الرفاق تحدي فوق أبور. أيحسب أن لن يقدر عليه أحد. أن يقدر إنه سنكري كريم عليه كل كيف أحد الروح عليه سنكري كريم أسقو كريت كالو أبور وادروا العمودة إلى لكري كريم وحاود إلى ممت المتاقين. يقول أهلكت مالا لبدا. يقول وحولي أهلكت وحل هلاقي مالا حول أيان هاقي لبدا أفر بدل حول بدل بان كنت ما تعيولي. أيحسب أن لم يره أحد. أيحسب موته هم رأيني أن لم يره إنه سنأركي من أحد العبناء إنه سنأركي من أن لم يعني بموضي. ألم نجعل له عينين. ألم نجعل ميانا له إنسان عينين لو إن ميانا رؤية ولسانا وشفتين. إيه واللسان عرب كهو إيه وشفتين لوفروا اليد
كي كي شر كم يمر وعدي فلق تحمل العقبة يعني هو موتشيرة مرك العقبة تشير تموتشيرة مدردرة بمعنى مدردرة اسكون مطلقه العقبة تشير وما أدراك ما العقبة وما أدراك ما عقبة ما محيطة العقبة تشير تمحيطة شيرت اللي ليه موتشيرة محيطة هاي فك رقبة فك الرقبة وفر أرين تدو أو إطعام في يوم ذي مسغبة أو أمس إطعام وقود في يوم مال دحري لقودي مال كاسو ذي مسغبة باهية كاتشو صاحبة يتيما ذا مقربة يتيما أظن لقودي أظن كاسو ذا مقربة قرابة مو صاحب وحجالة أو مسكينا ذا متربة أو أمس مسكينا المسكين لقودي مسكين كاسو ذا متربة يعني أربع صاحبة بوكا كبعا بوكا ككعلا ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة ثم كدنا كان أهالو من الذين كوي متكم إذا آمنوا الرمي أو تواصوا دردارمي بالصبر صبر كدردارمي أو تواصوا إسو دردارمي بالمرحمة الحريصة شبه إسو دردارمي أولئك أصحاب الميمنة أولئك كوا في أصحاب الميمنة من اكتدر كريم والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كوا كفروا كفري بآياتنا آياتها لن كوا كفري هم إيهو أصحاب المشأمة من اكتدر كريم في حمر دورك عليهم نار مؤصدة عليهم كوكونا النار النار بأعاتي نار تاسو مؤصدة لأولي أو لقد بولي كركونا لقد بولي معنا بسم الله الرحمن الرحيم بسم الله ما جعل لأياك في الله منا أنه الرحمن نحري استهأها الرحيم نحري استهأها لا أقسم بهذا البلد لا أقسم وأتعرض رب سبحانه وتعالى بهذا البلد بلد كان يقول عربية ومكة وأنت حل بهذا البلد وأنت أذكر حل مدعو بناية مدعو دقالو بناية هبات بهذا البلد بلد كان تحديث ووالد وما ولد ووالد بانقوق عرق الوالد هي وما كي ولد أطلعي لقد خلقنا الإنسان في كبد لقد خلقنا وراء الله حبيقي الإنسان إنسانك في كبد مشقق هي الرفاق تحديبا قابر أيحسب أن لن يقدر عليه أحد أن يقدر إنه سنكري كريم عليه يكون كيف أحد الروح عليه سنكري كريم أسقو كريت قالوا أبوري وادروا الموضة إلى لكري كريم وحاولوا إلى ممت المتاقين يقول أهلكت مالا لبدا يقول وحولي أهلكت وحال هلاقي مالا حول أيان هاقي لبدا أوفر بدن حول بدن بان كنت ما تعجب لي أيحسب أن لم يره أحد أيحسب موته هم ليليا أن لم يره إنو سنأركين الأحد العبناء إنو سنأركين من أن لا يفعلون بمضي ألم نجعل له عينين ألم نجعل ميانا له إسان عينين لو إن بضميانا رؤية ولسانا وشفتين إيا واللسان العرب عرب قهر إيا وشفتين لوفروا اليد لا بشمال وهديناه النجدين وهديناه ويانا الهنونين او نروع بين النجدين لبدي تشد كي خير كي شر كم يانا الوعدين فلق تحمى يعني هو موتشيرة مك العقبة تشير تموتشيرة مدردرة بمعنى مدردرة اسكون مطلقه العقبة تشير
رقبه فك الرقبه وفر هرينتد او اطعام في يوم ذي مسغبه او امس اطعام وقود في يوم مال دحري لقوديه مال كاسو ذي مسغبه باهيه كاسو صاحبه يتيما ذا مقربه يتيما اظن لقوديه أظن كاسو ذا مقربة قرابة وصاحب وحجالة أو مسكينا ذا متربة أو أمس مسكينا المسكين لقودي مسكين كاسو ذا متربة يعني أربع صاحبة ملك كبع ملك ككعلا ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة ثم كدنا كان هو أهاله من الذين كوي متكم إذا آمنوا رمي أو تواسوا دردارمي بالصبر صبر كدردارمي أو تواسوا إسو دردارمي بالمرحمة الحريصة شبه إسو دردارمي أولئك أصحاب الميمنة أولئك كوي بأصحاب الميمنة مدك تذكري والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كوي كفروا كفري بآياتنا آياتها لنكو كفري هم إيهو أصحاب المشأمة بلح ذات كريم بلح مرجورة عليهم نار مؤصدة عليهم كوكونا النار النار باعاتي نار تاسو مؤصدة لأولي أو لقد بولي كوكونا لقد بولي معنا بسم الله الرحمن الرحيم بسم الله ما جعل لأيانك بالله منا أليه الرحمن نحرستها الرحيم نحرستها لا أقسم بهذا البلد لا أقسم وطارب رب سبحانه وتعالى بهذا البلد بلد كلا أقول عربية ومكة وأنت حل بهذا البلد وأنت أذكر حل مدعو بناية مدعو تقالب بناية هبات بهذا البلد بلد كان تحديث ووالد وما ولد ووالد بانكو بارك والد هي وما كي ولد أوطلي لقد خلقنا الإنسان في كبد لقد خلقنا والد أبو الله حقيقي الإنسان إنسانك في كبد مشقق هي الرفاة تحديث بانكو أبو أيحسب أن لن يقدر عليه أحد أن يقدر إنه سنكري كريم عليهم كل كيف أحد الروح عليهم سنكري كريم أسقوا كريت كالغو أبوري وادروا الحمودة إلى أن كري كريم وحاوه إلى ما تشيروا تاريه يقول أهلكت مالا لبدا يقول وحولي أهلكت وحال هلاي مالا حول أيان هلاي لبدا الأوفر بدا حول بدا بان كنت ما تعيب لي أيحسب أن لم يره أحد أيحسب الموت هم ليليا أن لم يره إنه سنأركي من أحد العبناء إنه سنأركي من أن لم يفعل بموضي ألم نجعل له عينين ألم نجعل ميانا له إسان عينين لو إن ميانا رؤية ولسانا وشفتين إيا واللسان عرب عرب كهو إيا وشفتين لوفروا اليد لوفشنا وهديناه النجدين وهديناه ميانا الهلون من أمرو عدين أن نجدين لبدي تشد لبدي تشد كي خير كي شرك ميانا الو عدين فلقت حمل العقبة فلقت حما يعني وحوي موتيرو مك العقبة تشير تموتيرو مدردرو بمعنى مدردرو اسكون نطلقو العقبة تشير وما أدراك ما العقبة وما أدراك ما أكوبسي ما محيطة العقبة تشيرت محيطة شيرت اللي لا يهمو تشيره محيطة فك رقبة فك الرقبة وفر رينتد أو إطعام في يوم ذي مسغبة أو أمس إطعام وقود في يوم مال دحري لقودي مال كاسو ذي مسغبة باهية كاسو صاحبة يتيما ذا مقربة يتيما أظن لقودي أظن كاسو ذا مقربة قرابة وصاحب
قال له أو مسكينا ذا متربة. أو أنا سمي مسكينا المسكين لقودي مسكين كاسو ذا متربة يعني أرضعه صاحبة ملك قبعة ملك كتعلا. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة. ثم كدنا كان هو أهاله من الذين كوي متكم إذا آمنوا رمي أو تواصوا دردارمي بالصبر صبر كدردارمي أو تواصوا إسو دردارمي بالمرحمة الحريصة شبه إسو دردارمي. أولئك أصحاب الميمنة. أولئك كوا في أصحاب الميمنة من اكتدت كريم. والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة. والذين كوي كفروا كفري بآياتنا آياتها لنكو كفري هم إيهو أصحاب المشأمة بلح ذات كريم بلح مرجونة عليهم نار مؤصدة. عليهم كوكونا النار النار باعاتي نار تاسو مؤصدة لأولي أو لقد بولي كوكونا لقد بولي يا معك. بسم الله الرحمن الرحيم. بسم الله مجعل لأيانكو في الله منه أليه الرحماني نحريستها الرحيمي نحريستها والفجر والفجر يبقى قدرت بربنا سبحانه وتعالى فجر كيبقى قدرت والصبح دي ويبرك قدرت وليال عشر إيه وليال هبينا قدرت عشر أوطبانه والشفع والوتر والشفع يبقى قدرت والشفع دبل كأي قدرت والوتر يكسك والليل إذا يسر والليل هذين كما قدرت إذا قرت يسر وطبعه كورة قرية هل في ذلك قسم لذي حجر هل في ذلك أرنك دهلي سميه قسم شيء لقدرت لذي حجر كأقل صاحب الله قدرت ألم تر كيف فعل ربك بعاد ألم تر مياد الأركين كيف سيبه فعل سمي ربك ربك بعاد العاد سيبه كفري إرم ذات العماد إرم إرمها ذات العماد عاك ذات العماد تررك صاحبك التي لم يخلق مثلها في البلاد التي قبيلنا صلى لم يخلق الله أبور مثلها مثل لمدة في البلاد أن بلاد بلغوا أبور وثمود الذين جابوا الصخر بالواد وثمود الرئيس المفسد كفري كيف فعل ربك بعاد وبعتز بعاد وبثمود الرئيس المفسد كفري ميادا أركن الذين ثمود كاسو جابوا قريه الصخرة بقيه صلحها بالوادي حال وتبقى كسوغيه وادي القرى أما بالوادي حال أي تبقى كسوغيه وماشى أي دقيه وفرعون ذي الأوتاد وفرعون هي فرعون صدو كفل ميادا أو ميادا أركن فرعون كي ذي الأوتاد بكو يلغ صاحبك بكو يلغ ذلك كل قابل هانشري الذين طغوا في البلاد الذين قوى صوت بقوا قوقي في البلاد بلاد نحن قوقي فأكثروا فيها الفساد أو فأكثروا بذيي فيها بلاد نحن ذا الفساد فساد كبري فصب عليهم ربك سوط عذاب فصب وهو كشري عليهم كركا وكركا ربك ربك وهو كشري سوط عذاب عذاب شابوكي عذاب شابوكي والله كشري ومعنى وحوي أن كربوه لهم إن ربك لبالمرصاد إن ربك ربك لبالمرصاد عن القلب ذو صاحبه أما طب القلب ذو صاحبه إذن إلى لنا يوم يعني وحوي أن ينسوه فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن فأما الإنسان إنسانك إذا ما قرتي
او فاكرمه او ماموسه او ونعمه او النمعين فيقول وحورنا يا ربي ربي اكرمني واماموسي انا يا ربي جاي وايه النمعين واماموسي. واما اذا مبتلاه فقدر عليه رزقه فيقول ربي اهانا. واما اذا قرتي اذا ما قرتي ابتلاه امتحانه فقدره عليه عليه كركيس الرزق ورزقيس وكعليه فيقول وحورنا يا انسان كي ربي ربي اهانني واهانستي انا نوائد ليستي. كلا بل لا تكرمون اليتيم. كلا هكتشوكي ارنت ساسوا وحل بسيين ماءها كرامة ماء وحل بودي دين اهانة ماء ورساس ماءه كارية بل اسكب ضعفه لا تكرمون مكر عميسان ومما مستاد اليتيم أبوك. ولا تحاضون على طعام المسكين. ولا تحاضون من الترسدان أو مجبو بابسان على طعام المسكين المسكين كقوت كي صدقك مجبو بابسان وكما عربسان. وتأكلون التراث أكلا لما. وتأكلون واحد عنتان التراث بحلك عنتان أكل العنتان لما أؤذل. وتحبون المال حبا جما. وتحبون واحد تعشين المال قريبة تعشين حبا شعير جما أفرضا. كلا إذا دكت الأرض دكا دكا. الله وكتوبي داية شعير كاس يوحى أن ودان شوتي إذا قرتي دكت لبربريو الأرض بلكي دكن بربرين أو دكن بربرين كدوميس دكن بعد دكن. وجاء ربك والملك صفا صفا. وجاء ويماد ربك ربك ويماد إيا والملك ملائكتي صفا أيضا صفا صفا او صفا ايضا صف صفا مركز مدام. وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الانسان وانى له الذكرى. وجيء لليماد يومئذ مالك بجهنم جهنم لليماد يومئذ مالك يتذكر وانسمي الانسان الانسان كي وانسمي عمله بحسوسني عمله بحسوسني وأن سيدا له سبعوسناتي الذكرى منفعة الذكرى وأن سمد منفعة لي انتفاع السبع وسناتي مالك استجع. يقول يا ليتني قدمت لحياتي. يقول إليه إنسانك يا ليتني إن شاء الله يتذيلي قدمت ما نهر مريو لحياتي نرش إذا آخره محاو حقور مرسوه فاسم معنا ما نحور مرسوه وحور محاو قد جواي. فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. فيومئذ مالك لا يعذب ما عذابه عذابه ألا عذاب كيفوك لي أحد روحنا ما عذاب كري ولا يوثق محل حده وثاقه الله الحريد دي سوكالي أحد عيدنا محري كريس حريد الله خلائق الحريد حريد حريد أهل النار قا سوكالي وحي الحريد كرمتين. يا أيتها النفس المطمئنة. يا أيتها النفس النفي نفسي المطمئنة يعني وحو هي محسن لوني حسن لوني دي ارجعي نقو إلى ربك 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 حجي سوالنقو راضية الأريق الرالية مرضية الرالي اللي جاي ارجعي إلى ربك راضية مرضية. ارجعي نقو إلى ربك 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 حجي سوالنقو راضية الأريق الرالية مرضية الرالي اللي جاي فادخلي في عبادي. فادخلي قل في عبادي أضمن دول ولا سفحنا ورقل. وادخلي جنتي. وادخلي قل جنتي جنة بسم الله الرحمن الرحيم. بسم الله
الآخرة. والفجر والفجر يبقى كقعدة من رب سبحانه وتعالى. فجر كي يبقى كقعدة والصباح دي وبرك كقعدة. وليالي عشر هي وليالي هبينا كقعدة عشر أو طبعه. والشفع والوتر والشفع يبقى كقعدة والشفع دبل كأي كقعدة هي والوتر هي والوتر هي كسيجة. والليل إذا يسر والليل هذين كيبا قدرتي إذا قرت يسري وطبع كورة قرية. هل في ذلك قسم لذي حجر هل في ذلك أرنك ذهلي سميه قسم شيء لقدرته لذي حجر كعقل صاحب الله قدرته. ألم تر كيف فعل ربك بعاد ألم ترى مياد الأركين كيف سيده فعل سمي ربك ربيات عاد عاد سيده كفلي إرم ذات العماد إرم إرم أحا ذات العماد عاك ذات العماد تررك أصاحبك التي لم يخلق مثلها في البلاد التي قبيلنا لم يخلق ألا أبور مثلها مثلمنا في البلاد أن بلاد بلغوا أبو ربا. وثمود الذين جابوا الصخر بالواد وثمود الرئيس المقصد كفري كيف فعل ربك بعاد وعبد بعاد وبثمود الرئيس المقصد كفري ميادا أركن الذين ثمود كاسو جابوا قوي الصخرة بقيه صلحها بالواد حال وتبقى كسبيه وادي القرى أما بالوادي حال أي تبقى كسبيه رميشا أي دقيه. وفرعون ذي الأوتاد وفرعون هي فرعون سير كفل ميادا أو ميادا أركن فرعون كي ذي الأوتاد بكوية له صاحبك بكوية له ضدك كل قابل هنشري الذين طغوا في البلاد الذين كوا صوت بقوا قوقي في البلاد بلاد نحن قوقي فأكثروا فيها الفساد فأكثروا بديي فيها بلاد نحن الفساد فساد كبري فصب عليهم ربك سوط عذاب فصب وهو كشري عليهم كركا وكركا ربك ربك وهو كشري سوط عذاب عذاب شابوكي عذاب شابوكي والله كشري ومعنى الله أنك لقوله إن ربك لبالمرصاد إن ربك الرب جاء لبالمرصاد عمل القلب ذو صاحبه أما تبقى القلب ذو صاحبه إذن إلى لنا يو يعني نحن يا الإنسان فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن فأما الإنسان إنسان كي إذا ما قرتي ابتلاه امتحان ربه ربي مركو امتحانه أو فأكرمه ما موصه أو ونعمه النمعين فيقول وحورنا يا ربي ربي أكرمني وإما موصي أنا يا ربي وإنمعي وإما موصي. وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن وأما إذا قرتي إذا ما قرتي ابتلاه امتحانه أو فقدره عليري عليه كركيس الرزق ورزقه سأكو عليري فيقول وحورنا يا إنسان كي ربي ربي أهانني وإهانستي أنا نوائد ليستي. كلا بل لا تكرمون اليتيم كلا هكتشوكي أرى أنتو ساسوا وحلق سيين ماءها كرام ماء وحلق ديدين إهانا ماء ورساس ماءه كارية بل إسكب ضعفه لا تكرمون مكر عميثار ومما مستاد اليتيم أبوك ولا تحاضون على طعام المسكين ولا تحاضون من ترسدان أو مقبوبة بذان على طعام المسكين المسكين كقوت كي صدتك كمقبوبة بذان وكما على بذان وتأكلون التراث أكلا لما
وتأكلون واحد عنتان التراث بحلك عنتان أكل العنتان لمن أؤذل وتحبون المال حبا جما وتحبون واحد تعشين المال قليبة تعشين حبا تعي جما أفر بغل كلا إذا دكت الأرض دكا دكا داية تعي الكاس يوحى الودان جوتيه إذا قرتي دكت لبربريو الأرض قلتي دكا بربرين أو دكا بربرين كدوميس دكا بعد دكا وجاء ربك والملك صفا صفا وجاء إيماد ربك ربك إيماد إيو الملك ملائكتي صفا أيغو أو صفا صفا أو صفا أيغو صفا ملك إيماد وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى وجيء لليماد يومئذ مالك بجهنم جهنم لليماد يومئذ مالك سو يتذكر وانسمي الإنسان الإنسان كي وانسمي أما وحسوسني عمله بحسوسني وأنى سيدابا له استغفر وسمعتي الذكرى منفعة الذكرى وانسمد منفعة لي انتفاع عيد السابع وسمعتي مالك استغفر يقول يا ليتني قدمت لحياتي يقول إليها إنسانك يا ليتني إن شاء الله يتني إليك قدمت ما نهر مريو لحياتي نرش أيضا آخر محاول أقوه المرسوه فاسمي معنا ما نحوه المرسوه وحوه المحاول أقوه لقوه فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد فيومئذ مالك لا يعذب ما عذابه عذابه ألا عذاب كي فوق لي أحد من أحنا عذاب كري ولا يوثق ما حلحله وثاقه ألا حلحلد دي فوق لي أحد من عذنا ما حلحل كريس حلد ألا هو خلائق ذا حلحله هاي أهل النار قا فوق لي وحي الحلحل كرمجر يا أيتها النفس المطمئنة يا أيتها النفس النفي نفسي المطمئنة يعني وحو هي حسلوني حسلوني ارجعي نقو الى ربك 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 حكي سو نقو راضية الاريب الرالية مرضية الرالي اللي جاي ارجعي الى ربك راضية مرضية ارجعي نقو الى ربك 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 حكي سو نقو راضية الاريب الرالية مرضية الرالي اللي جاي فادخلي في عبادي وفادخلي قل في عبادي أضمن دول ولا سطح ولا قل وادخلي جنتي وادخلي قل جنتي جنة دول قل بسم الله الرحمن الرحيم بسم الله ما جعل لأيك بالله منا أليه الرحمن نحرستها الرحيم نحرستها والفجر بانكو قارتي بربنا سبحانه وتعالى فجر كي بانكو قارتي والصباح دي وابر كانكو قارتي وليال عشر ايه وليال هبينا وكو قارتي عشر اوطبانه والشفع والوتر والشفع بانكو قارتي والشفع نبل كأيه وكو قارتي ايه والوتر ايه والوتر ايه كيسيك والليل إذا يسر والليل هذين كيبا قدرتي إذا قرت يسري أوتغو أو كورو قولي هل في ذلك قسم لذي حجر هل في ذلك أرنك دهلي سميه قسم شيء لقدرته لذي حجر كعقل صاحب الله قدرته ألم تر كيف فعل ربك بعاد ألم ترى مياد الأركين كيف سيده فعل سمي ربك ربك بعاد عاد سيده كفري إرم ذات العماد إرم أحا ذات العماد
عاكدات العماد تيرك أصحيبك التي لم يخلق مثلها في البلاد التي قبيلنا صن لم يخلق ألا أبور مثلها مضلمدة في البلاد أن بلاد بل هو أبور وثمود الذين جابوا الصخر بالواد وثمود الرئيس المفسد كفري حيث فعل ربك بعاد وكعتم بعاد وبثمود الرئيس المفسد كفري ميادا أركن الذين ثمود كاسو جابوا قوي الصخرة بقيه صلحها بالواد حال وتبقى كسبية وادي القرى أما بالواد حال أي تبقى كسبية هنا ماشا أي دقيه وفرعون ذي الأوتاد وفرعون هي فرعون سيد كفل ميادا أو ميادا أركن فرعون كي ذي الأوتاد بكم يضع صاحبك بكم يضع ضدك كل قابل هاجري الذين طغوا في البلاد الذين كوا صوت بقوا قوقي في البلاد بلاد نحن قوقي فأكثروا فيها الفساد فأكثروا بديي فيها بلاد نحن ذا الفساد فساد كبري فصب عليهم ربك سوط عذاب فصب وهو كشري عليهم كركا وكركا ربك ربك وهو كشري سوط عذاب عذاب شابوكي عذاب شابوكي والله كشري ومعنى وهو أنك لقوا لهم إن ربك لبالمرصاد إن ربك ربك لبالمرصاد عمل قلب صاحبه أما تبقل من صاحبه إذن إلى لنا يعني وحو يان إنسوه فأما الإنسان إذا مبتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرما فأما الإنسان إنسان كي إذا ما قرتي ابتلاه امتحان ربه ربه مركو امتحانه أو فأكرمه ما موسى أو ونعمه النمعين فيقول وحورنا يا ربي ربي أكرمني وإمام موسى أنا يا ربي وإمام موسى وأما إذا مبتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانا وأما إذا قرتي إذا ما قرتي ابتلاه امتحانه أو فقدره عليه عليه كركيس الرزق ورزقه سأكون عليه فيقول وحورنا يا إنسان كي ربي ربي أهانني وإهانستي أنا نوائد ليستي كلا بل لا تكرمون اليتيم كلا هكتشوكي أنا أنت ساسمع وحل بسيين ما أها كرام ما وحل بوديدين إهانا ما ورساس ما أهو كاري بل إسكاب ضعفي لا تكرمون ما كرام إسار وما مستاد اليتيم أبوك ولا تحاضون على طعام المسكين ولا تحاضون من الترسدان أو مجبوبة بزان على طعام المسكين المسكين كقوت كيسة ذاتك مجبوبة بزان وكما على بزان وتأكلون التراث أكلا لما وتأكلون واحد عمتان التراث تحلك عمتان أكلا عمتان لمن أئل وتحبون المال حبا جما وتحبون واحد تعشين المال قريبة تعشين حبا تعي جما أو فربلا كلا إذا دكت الأرض دكا دكا الله وكتوكي داية تعي الكاس يا وحا أدوان تجي إذا قرتي دكت لبربريوك الأرض بلكي دكاً بربرين أو دكاً بربرين كدميس دكاً بعد دكاً وجاء ربك والملك صفاً صفاً وجاء إيماد ربك ربك إيماد إيا والملك ملائكتي صفاً أيضاً أو صفاً صفاً أو صفاً أيضاً صفاً صفاً مرك إيمادان وجيء يومئذ جهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى
وجيء لليمات يومئذ مالك بجهنم جهنم لليمات يومئذ مالك سو يتذكر وانسمي الإنسان الإنسان كي وانسمي عمله بحسوسني عمله بحسوسني وأن سيدا له استقعوه سنة الذكرى منفعة الذكرى وانسمد منفعة لي انتفاع السابع سنة مالك استقع يقول يا ليتني قدمت لحياتي يقول إليه إنسانك يا ليتني إن شاء الله يتذيلي قدمت ما نهر مريو لحياتي نمشى إذا آخر محاو حقوه المرسوه فاسم معنا ما نحوه المرسوه وحوه المحاو قد لقوه فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد فيومئذ مالك لا يعذب ما عذابه عذابه ألا عذاب كيف وكله أحد روحنا ما عذاب كري ولا يوثق ما حده وثاقه الله الحريد دي سوكله أحد عذنا ما حده كريس حريد الله خلائق الحريد حده هاي أهل النار تعال سوكله وحيد حده كرمتشن يا أيتها النفس المطمئنة يا أيتها النفس النفي نفسي المطمئنة يعني وحو هي محسلوني حسلوني دي ارجعي نقو الى ربك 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 حجي سو نقو راضية الاريق الرالية مرضية الرالي لغاية ارجعي الى ربك راضية مرضية ارجعي نقو الى ربك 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 حجي سو نقو راضية الاريق الرالية مرضية الرالي لغاية فادخلي في عبادي وفادخلي قل في عبادي أبو مدد ولا ستحن ولا قل وادخلي جنتي